قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. وإذا جاءوكم قالوا آمنا وقد دخلوا بالكفر وهم قد خرجوا به، والله أعلم بما كانوا يكتمون. وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت، لبئس ما كانوا يعملون. لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت، لبئس ما كانوا يصنعون. وقال النبي صلى الله عليه وسلم: الراشي والمرتشي كلاهما في النار، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مار و شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی مسجد آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگے، مار و شمارا سمجھگ و پدا عمل کنگے توفیق عطا فرمائنات۔ عزیزان گرامی، دین و شریعت صرف ہمینچو حد تک محدود نہیں کہ مردم اسلام آرا صرف نماز و روچگ و حج و زکات تک، نماز و روچگ و حج و زکات تک محدود بسمجھی، بلکہ اسلام یک جامع دینی، یک نظام کائناتی، یک مکمل تشریعی نظامی، اشی توکا درسیں چیز مان انت۔ مروچی ما مسلمان بس صرف ہمیں سمجھاں کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانت، بس تو مسلمان ئے، باقی تو ہرچی کنے بکن پر تو روائیں۔ یا کہ مئے توکا اگر یکے پنچ وقت نماز پابندیں، سال پہ سال روچگ داروکیں، اگر زر و گنجائش یا زکات کشوکیں تو حج کتا، سمجھی بس خلاص، منی ذمہ داری بس ہمیشاں۔ نوں اشانی عوض اللہ پاک منا جنت الفردوس اعلیٰ مقام عطا بکنت۔ باقی آ ایدگہ ذمہ داریاں چی وتارا سبکدوش سمجھی یا کہ آ ذمہ داریاں وتی سرا ذمہ ہی نہ سمجھی۔ نتیجہ اے در کیت انت کہ مختلفیں مشکلاتانی توکا، مختلفیں گناہانی توکا، مختلفیں ترتیبانی توکا آ مبتلا بیت اور پدا وتی ہمے چیزانی سزا دنیا و آخرت ءَ درساں بگتیت۔ تو عزیزان گرامی، مروچی منی موضوع معاشرہ توکا یک خطرناکیں بیماری کہ تو آرا کینسر گوشت کنے، آ رشوت انت۔ رشوت یک بلائیں خطرناکیں بیماری، سکیں بلائیں گناہے۔ اللہ پاک ءَ قرآن ءِ توکا جا بجا حکم داتا کہ انصاف ءِ سر زندگی بگوازینت، انصاف والا معاشرہ جوڑ بکنت، عدل و انصاف ءِ تقاضاں پورا بکنت۔ ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلها واذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل۔ اللہ پاک فرمائنی، امانت آئی اہلا سر بکنت۔ وقتی کہ شما مردمانی درمیانا فیصلہ کنت، انصاف فیصلہ بکنت۔ اللہ پاک فرمانی، بہترین نصیحت شمے واسطہ۔ ان اللہ نعم ما یعظکم بہ، اللہ شمارا چونیں شریں سر و سوج دنت۔ تو انصاف ءَ چہ مستریں شرتریں سر و سوج چی بہ بیت؟ اگر یک معاشرے توکا انصاف بیت، آ معاشرے توکا ہر یکے ءَ را آئی حق ملی، ہر یکے ءَ را آئی حق مکمل طور پر آئی رسی۔ اگرچہ آ کوری، لنگی، معذوری، گپ جت کاں نہ کاں، وتی حقا گت کاں نہ کاں، ہر وڑیں ہر پیمیں وقتے کہ انصاف بی، آئی حق روت و پرائی واسطہ وت سر بیت۔ وقتے کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دور حکومتی ات، تو آئی جندے غلام مولا عمر گشگ بی، یعنی اسلم کہ حضرت عمر آزاد کتگا، بلے حضرت عمر انچو دوستا پدا بھی آئی خدمت توکا ات۔ فرمائنی کہ حضرت عمر شپے وقتا مال سرا کتگاں، وتی کوپگا کتگاں، برتگاں پہ غریب واسطہ۔ من گوشتا، واجہ من تئی خدمت حاضر ہوں۔ گوشتگے، نا، نا، اسلم ای منا قیامت تا جستو بی۔ تو منی عزیزاں، ای پیمی حکمران وقتی کہ آرا وتی قیامت ترس انت، وتی انجام ترس انت، وتی مطلب اشیں کہ قبر و وتی آخرت ترس انت، بچار عوام گما کجام سلوک کنگا انت۔ تو انصاف ہما چیزیں کہ انصاف ترارا تئی حقا دنتیں، تو ہر چیز اہل ترا ہما چیزا دنت۔ اور ناانصافی، ناانصافی ہما چیزیں کہ ہما مردم ہما چیز اہل نہیں، لائق نہیں، آ چیزا نزاں، آ چیزا نہ سمجھت۔ آ چیزے بارہ آرا معلومات تک نہیں، آئی ابجدہ تک نہ زان، آ چیزے ABCD تک نہ زان۔ بلے ہما عہدہ، ہما چیز، ہما مرتبہ سر رو نندیت۔ چیا درمیانا یک چیزے کہ نام انتی سحت، عربی قرآن آرا اشیا سحت۔ من تو آئی ترجمہ کنا رشوت۔ تو لفظ سحت ہما ظالمیں چیزیں کہ ای کہ درمیانا کیت انت، ای تو ناقابل بھی ترا قابل بنائینیت۔ تو بلی تری ہچ نزانے، بلے ترا اعلیٰ عہداں رو تو سر کنت۔ ترا را دگر حقا ترا دلائینیت۔ تو بلی آ چیزے حقدار نے، آ چیزا ترا دنت۔ نتیجہ چی در کیت؟ کہ معاشرے توکا ہما مردم دیما کاینت جو آ چیزا نزان، آئی اہل نے انت۔ اور ای وڑیا چی بیتے؟ دور سے مردمانی حق و حقوق جنگ بنت، دور سے مردم اشی چی متاثر بنت، سجے مردمانی کار خراب بنت۔ تو ہر وقت ای چیزا بسمجھ کہ رشوت یعنی کہ ظلم یک اعلیٰ سمجھو جھنڈائی۔ ظلم شروعات چہ رشوت چی بیت۔ رشوت وجہ چی ظلم بازار گرم بنت۔ اور مروچی باندا مسلمان یقین بکن رشوتارا گناہی نہ سمجھگا انت۔ اگر یک بلائیں آفیسری جست کن، واجہ دی تنخواہ چچکے؟ اشی تنخواہ منی 80,000 یا لکھے۔ گڑا تو واجہ بلائیں گاڑی سوار تی، بلائیں بنگلہ تی، بلائیں اخراجات، یہ چون پورا باں؟ گوشی الحمدللہ، اللہ فضل و کرمیں، الحمدللہ، اللہ فضل و کرمیں، منا کش و کرا برزا ادا اودا چی رسی۔ تو ہمیں جو کش و کرا برزا ادا اودا ہمیں چی ہی؟ ہمیشی نام رشوت۔ تنخواہ بالکل نہ سوریت اور تنخواہ را سرگ ضرورت بھی نہیں۔ تنخواہ بالکل نو ٹچ، تنخواہ را ٹچ کنگے ضرورت ہی نہیں۔ تنخواہ کے بینک ءَ ایریں آرا کشگے ضرورت نہیں۔ آ ہمینچو کمائینگائیں، ہمینچو آ گرگائیں کہ آ گپ نے ترا ادارہ ءَ ترا ما چیزا جو نوکری داتا، ای کرسی داتا، ای عہدہ داتا، چیے واسطہ؟ آ ترا تنخواہ پرچہ دیگائیں؟ آ ترا ہمیں واسطہ تنخواہ دیگائیں کہ اگر یک مردمی کیتے تو آ یہ کارا شر کن۔ لیکن آ چونکا تنخواہ حساب ءَ گوشی من کار نہ کیں، منا تو دیے، منی ڈیمانڈ ءَ پورا کنے، گڑا من تی مسئلہ حل کیں۔ یہ جو ہمیں دیے ڈیمانڈ ءَ پورا کنے، برزا منا دیے، کرسی چیرا خورد برد چی؟ ہمیشی نام منی عزیز رشوت۔ رشوت صرف زرے نام نہ انت، رشوت کچھ بھی بوت کنت۔ انو مثلاً یک ڈاکٹرے مشہور و معروفیں، دوائی ساز کمپنی والا کائیں تو مئے دوائیاں بہا کن، ما ترا ٹکٹ دیاں، ترا ڈنی ملکا براں، ترا عیش عشرت کنائیناں، ترا بنگلہ دیاں، ترا کوٹی دیاں، اے رشوت بوت۔ بلے چہ ڈائریکٹ زر نہ داں، زر چی، درو زر نہ چی انت۔ تو گوشگ ءِ مقصد اشیں کہ رشوت ہمیشہ ہما کار ءَ ترا چی کنائینیت کہ آئی ءِ توکا صرف تئی فائدہ انت، صرف تئی جند ءِ نفع انت، باقی عوام ءَ را نقص۔ ظاہر ہے کہ اے کمپنی ءِ دواں کہ تو مردمان ءَ دیا چون وش بنت، ظاہر ہے کہ آ کہ ترا انچو سیر سپاٹا کنائینی، آئی ءِ دوائی بھی ہمائی وڑیں با۔ نو اے دوائی ءَ چی فائدہ کس ءَ را نہ بیت، لیکن زر اشی توکا مان، چہ ڈاکٹر صاحب ءَ دوائی لکھتا داتا۔ تو منی عزیزاں، ای پیما اگر دنیا ءِ نظام بچلی تو بگوش، اگر سرکاری آفیسر، سرکاری ٹھیکیدار آرا رشوت گیت تو آئی بنائینتگیں پہلا پاس کاں، آئی بنائینتگیں روڈا پاس کاں، آئی بنائینتگیں تعمیراتاں پاس کاں، آئی کتگیں کاراں پاس کاں، وتی کروڑوں رشوت زوریت۔ تو ای پول آخر کہ یک روچی کپی، ای روڈ آخر کہ گاڑی روان پشتا دراہان بیت۔ نتیجہ اے در کیتے کہ روڈا را انگا 4 ماہ نبی، 5 ماہ نبی، سال نبی، آ روڈ کنڈ کنڈ، کنڈ کنڈ۔ چہ کٹارا، چہ مطلب اشی کچا روڈا چی بھی گنتر بی۔ نو ای وڑیں روڈا ایکسیڈنٹ ہم بی، ای وڑیں روڈا گاڑی ہم کپی، ای وڑیں روڈا تو ہزار حادثہ ہم بی۔ سمجھتے نا؟ پہل کپی، سجیں مردم مراں، پوری گاڑی ہرچی سنان درو کپم مراں۔ سمجھتے نا؟ ہو سکتا ہے کہ تئی مردمی بھی ہمیں روچے پول سر روگا بو تو عام مرد گوں تئی جندے خاص و ناسی۔ تو مقصد اشیں کہ رشوت نام وتارا بنائیں، دگرارا برباد بکن۔ نو صاف ظاہر ہیں وقتی کہ حکومت ہما محکمہ را زر نہ ملی، تئی جیبا کہ رو، تو حکومت وتارا چون چلائینیت؟ لازم ٹیکس بڑھائینیت، ٹیکس بڑھائینی، عوام حال برا بیت۔ نو وقتی کہ عوام حال برا بی، مہنگائی بیت، نو عوام نظام بکن چی؟ انو تئی تنخواہ 30، 40 ہزار ہے تو کمائیت نہ کرے 50 ہزار چی برز۔ تئی لوگ ءِ راشن نا وقتی کہ 70، 80 ہزار چی کمتر نیتے تو کنے نو چی؟ یعنی ہر وڑا مخلوق پستا، مخلوق چکی توکائیں، جنترے توکائیں، مخلوق ذلت شکار انت۔ تو ترارا مطلب شی یک شریعتی دینی گوں صرف ہمیں واسطہ کہ پنچ وقت نماز، روچگ، وا چی وہ ضروری چیزاں، یہ فرض ہاں، بلے آیا من تو دینار بس ہمینچو تک محدود سمجھتا؟ تو منی عزیز، یہ دین دو حصہ ہیں، حقوق اللہ، حقوق العباد۔ یہ جو نماز ہیں، روچگ ہیں، حج ہیں، زکوٰۃ ہیں، درو مطلب شیں تعلق گوں حقوق اللہ ہیں۔ لیکن حقوق العباد ہے جو بنائے لسٹ ہستے ہیں، حقوق العباد، یہ جو بندگانی حق حقوق ہیں، اشی چہ کجا چی تو پدا پورا کنے؟ اے مسئلہ کجا چی تو حل کنے؟ وتارا اشی چی کجا چی تو چھٹکارا دیے؟ اللہ پاک قرآن توکا فرمانی، اگر تو پوری سرزمین چہ سہرا پر کن بدے، پدا بھی من قبول نہ کہیں۔ ہچ وڑا قبول نہ بنت۔ تو معلوم بو کہ دگرے گوما ناحق کنگ، ظلم کنگ، یہ شدیدیں گناہے۔ مروچی مئے پولیس محکمہ ہما تھانانی توکا، اشانی ہما ادارانی توکا صاف لکھتا، الراشی والمرتشی کلاہما فی النار۔ بالکل یہ آیت لکھتا، یہ حدیث لکھتا۔ لیکن عمل باری تو پتہ بچار درساں چی زیادہ، یعنی کہ پوری پاکستان تو اخبار اب بوان، ترا ملی کہ بھئی پولیس چی چی چیزاں توکا ملوث ہے۔ یقین کن ڈاکوانی سربراہی بھی ملوث ہیں، یقین بکن وت بھی ڈاکہ توکا ملوث کئیوں بار اخبار چینلاں، مطلب اشی کہ جریدانی توکا اخبار، خبرانی توکا اشانی بارہ کہتے۔ تو آخر ای وڑ پرچہ ای محکمہ بنائینت کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ محکمہ چی واسطہ بنائینت؟ تاکہ ظالم ظلم کنٹرول کنگ بہ بیت، تاکہ کس کسی سرا ناجائز کت مکنت، مخلوق مدد کنگ بہ بیت۔ دبئی پولیس من دیستہ، اودے گوشنتے شرطہ، شرطہ گوشاں۔ یقین کن تو حیران، انچو منصف شرطہ۔ مخلوق پدا انچو ترسی آئی کہ رکے گپ نیست۔ مسقطا من شتوں، یک بلائیں مطلب اشیں کہ عہدہ داریں مردمی، بلائیں مطلب اشیں کہ کیپٹن ات، یقین کا بیلٹی نہ بستگا، پولیس والے دی دمان بیلٹی بست۔ من گو کہ تو بلائیں کیپٹن ئے، ترا پولیس ءَ ترسی؟ سمجھتے نا؟ گوشی پاکستان نہیں، ادا منا گیشتر جرمانہ داں کہ تو کیپٹن ئے پوج ءِ توکا، پرچا تو بیلٹ نہ بستا۔ تو نوں اندازہ بجا، ادا یکی اگر جنرل و کرنل، جنرل کی، میں کرنل کی بیوی ہوں، ہما واقعہ شما نہ اشکتگا، میں کرنل کی بیوی ہوں، کہ بھی پولیس والا را لگت بکا، پولیس والا شریں ہٹے دگہ اشی ستیاناس کتگت۔ نہیں جانتے ہو میں کون ہوں؟ میں کرنل کی بیوی ہوں۔ تو ادے حال ہمیش ادا اتکا سرے۔ ادا اگر ترا عہدہ ای است، آ عہدہ بزاں برم بوت۔ حالانکہ شریعت مطابق ہر کسا را عہدہ رسی در اصلا خادم انت، آ تئی خدمت گزار انت۔ تو بسمجھ کہ مالک آ خادم، آرا کہ عہدہ رستا آ خادم شریعت گوشی تئی، لیکن ادا الٹا ہے، آرا کہ عہدہ رستا آ مالک انت، تو خادم ہے۔ ادا بالکل معاملہ الٹا انت۔ سبحان اللہ، حضرت عمر بن خطاب وقتی کہ گد اتک، گدانا تقسیم کت، گدانی تعداد کم ماریت کہ آرا بس یک یک پشکی ملت، بایدیں دو می ملی، ازار و قمیص، بس ہر یک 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 قمیصی ملت، ازار نہ ملت۔ تو ہر یک کہ وتی گدان وتی گونڈکیں چکانی واسطہ یعنی کہ ٹہیتا، مسترینانی واسطہ نہ ٹہیتا۔ تو حضرت عمر بن خطاب جماعت کہ ہمیں جوڑا گورائینتی، جوڑی پورا گورائینتی، مکمل طور پر گورائینتی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وازاں، یک صحابی پاد اتک، گوشگا لگے، او عمر، ما تئی گپا گوش نداراں، ما تئی ہبراں گوش نداراں۔ تو مارا درسانا یک یکے داتا، مئے جوڑا نہ بنتا، تئی جوڑا چوریا بنے، تو مئے امیر المومنین ئے، تو اے گدے توکا چی کتا کہ تئی جوڑی پورا بنے، مئے نہ بنت۔ ما تئی گپا گوش نداراں، تاریخ بابانی توکا اے گپ رقم انت۔ حضرت عمر بن خطاب وتی چکارا پاد کو، عبداللہ پاد آ منی جواب بدے۔ پوریں محکمہ، پوریں مردم، پوریں گوشداروک جمعہ روچا درو حضرت عمر نیمگا متوجہ انت کہ حضرت عبداللہ پاد ات گوشتے، یکی منا ملتا، یکی منی والد صاحبارا، من وتی آرا وتی والدارا تحفہ داتا۔ مشتا ابا بزوری تو بلی تئی بلی گد مکمل بیت، منی چکا منا داتا۔ حضرت عمر خوش بو، الحمدللہ کہ وڑے مردم ہستیں کہ عمر آرا داشت کت کنا۔ حضرت عمر فرمائے، من رأى، شرشمار یک مردمے گندی منی توکا یک چوٹی چپوٹی آرا سیدھا بکنت۔ من رأى مني اعوجاجا فليقوم۔ تو صحابی پاد ات، نحن قومناه بسيوفنا یا امیر المومنین، مارا گوں وتی زہما سیدھا کنا، ما ترا نیلا یعنی کہ تو غلط بروئے۔ تو حضرت عمر چچو خوش بوت۔ تو مروچی باندا ما بچاراں، مئے عہدہ دار کجا تک کجا روان سر و بنت، کجا چہ کجا روان تو رسن جزیرہ تک بہا زورنت، ڈنی ملکانی توکا فلیٹ زورن، ڈنی ملکانی توکا زمین زورن، کاروبار کرنت۔ ڈنی ملکانی توکانی زر ایر بنت، چچو چچو امیر بنت، چچو سیر بنت۔ اے سیری و امیری چہ کجا چہ اتک؟ چونیا تو سیر بوتے، چونیا تو امیر بوتے؟ ہما روچا کہ تو نوکری لگتگے تئی، ہما روچے تنخواہ بگر، ہما روچا تو ریٹائر بوتگے، درساں جمع بکن۔ کلداری تو نوارتا، تو ماری بوتگے و تو آک وارتا، اے سجیں زراں جمع کن۔ پدا بھی تئی یک لوگی جوڑ نہ بیت، تئی گاڑی نہ بنیت۔ آ گاڑی کہ تو سوار ئے کجا کپتا، یہ قیمت گوں آسمان ء گپا انت۔ آ لوگا تو نشتگے، آ لوگ آسمانانی گوما گپا انت۔ اے تنخواہ اگاں تو کلداری بھی نوارتا، پدا بھی وڑے لوگ تیار نہ بیت۔ ہاں، اگر تو بزنس کتا، کاروبار کتا، پیش دار وتی بزنس، تئی بزنس کجام ہے؟ تئی کاروبار چی کہ انچو منافع پیدا کیں کہ تو انچو یعنی کہ بنائیں۔ تو صاف ظاہر ہے کہ اے درو یعنی کہ ببند حرامیں بنگلہ صبر بلک، هذا من فضل ربي، اے منی رب فضل انت۔ اے منی رب فضل منی سرا کہ مئی بلائیں بنگلہ بستہ۔ اے منی رب احسان منی سرا۔ تو منی عزیزاں، قرآن منا و ترا منع کنت۔ اللہ رسول فرمائیں، لعن رسول الله صلى الله عليه وسلم الراشي والمرتشي والرائش۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم لعنت فرمائیں ہما مردم سرا کہ آ راشی، ہما مردم کہ رشوت داں، ہما مردم کہ رشوت زوری، ہما مردم کہ دوئینانی در درمیانا پول بنی، دوئینانی درمیانا رشوت معاملہ سنبھالیت و رشوت معاملہ منعقد کنائینیت، اے درسانی سر لعنت۔ تو منی عزیز، رشوت مروچی قوم ءِ یک بلائیں مصیبتی بیماری، بلے کس اشرا بیماری نہ سمجھیت۔ ہر کا گوشی الحمدللہ من کش و کرا چی برابر و منی تنخواہ، من ہچ ضرورت بھی نہیں۔ اللہ ءِ فضل و کرم بھی بیان کن ساتھ ساتھ۔ جبکہ ہما اللہ ترا بالکل منع کنگا انت کہ اے کار نہ کنت۔ اللہ پاک بنی اسرائیل جو واقعات ہم بیان کا، مفتا بیان نہ کنت۔ اے قرآن توکا ہمے واسطہ انت کہ من تو آ واقعہ چہ عبرت بگراں۔ اے حکم آنی واسطہ بھی حرام بوتا، ہمے وڑا منی تئی واسطہ بھی حرام انت۔ اے رشوت آنی واسطہ حرام بوتا، منی تئی واسطہ بھی حرام انت۔ رشوت ءِ اصل مصیبت اشیں کہ من تو، مطلب اشیں کہ سادہ زندگی چہ بیزاری ہاں۔ وقت و زمانہ مئے شمئے پیریں سادہ لوگانی توکا بوتگاں، کاشیں کڈکی بوتا، کل بوتگاں، زیادہ زیادہ یک کرا زر بوتا، گڑا بانی بستگی۔ اور زندگی ہمے وڑ بوتا کہ ہرچی رستا وارتگش۔ نان و شیر بوتگاں، سبرا روگنی پر ریتکا، یا کہ آپشکی بوتا، مائی چیزی لہڈ داتا، نا وارتا، کجام وڑ کتا، مدگ ٹیم بتکا، گڑا اشانی بزان نو ہیش بوتا، مدگ لہڈ داتا وارتا، مدگ پتکا وارتا، وتی زندگی گوازینتا، لیکن حرام چہ بچتگنت۔ یقین بکن، حرام خوریا چہ دور بوتگنت۔ دگرانا پرماتا، بیا منی کرا کشان منند کہ من یکوں، بیا یک جاگہ بننے۔ بلائیں بلائیں زمین چم کتگ و داتا، ادا چہ بگر اودا تئی ایں۔ اے زمین تئی ایں، ادا تو منند۔ آ نشتا بھی زمین داتا، کلداری نگتگی۔ گل بوتا کہ من ہمسائگی بوت۔ نہ آئی چکانی ماتا اعتراض کتا، نہ نشارا، نہ دے کسیا، بس داتگی۔ اے زمین گوشی من داتا، پلانی ءَ را بھی اتکا، پلانی ءَ منا داتا، گل بوتگا۔ سمجھتے نا؟ ننی دور چون انت؟ ننی دور ءِ توکا مردم یعنی اعلیٰ زندگی لوٹیت، بلائیں بلائیں چیز لوٹیت۔ بگندی کہ منارا مطلب اشیں کہ آلٹوئی گوں یا کہ کوری گوں، دومی مردم آرا سرپی گوں، گوشی من شوم و بدبختی بوتو۔ آرا بچار سرپی گوں، سرپ والا وقتی یہ گندی دگہ یکے آرا ویگو ءَ گوں، آ وتارا ملامت تو کن۔ ویگو والا گندی دگہ یکے آرا چمن شتریں گاڑی گوں، آ وتارا ملامت تو کن۔ شکر گروک نیست۔ اور ہر یکی وشیں کہ بس ما عیاشی و عیش توکا بہ بیں۔ اگر یکے آرا عالی شان گاڑی گوں، گوشی من ہیلی کاپٹری پرچا نیست۔ ما پرچا، یعنی کہ چدو دیم ترقی پرچا نہ کی۔ پمیشا اللہ رسول فرمائیں، او بنی آدم، تئی لاپارا صرف قبر آگ پورا کن، دگہ ہچی پورا کت نہ کن۔ تئی لاپارا بس قبر آگ پر کن، دگہ ہچی پر کت نہ کن۔ اگر بنی آدم آرا دو وادی چہ سہرا پر بکن بدے، دو بلائیں کور چہ سہرا پر کن بدے، انگا گوشی ما سیمی طلب کن۔ سیر نہ کن، ہچبر سیر نہ کن۔ پوریں بینک آئی زراں چی بگہ انت۔ بینک ءَ زراں جاگہ مہ بی آئیے۔ آئیے مطلب اشی زرانی توکا کریڈٹ منٹ منٹ توکا بہ بیت، اشیا چی باوجود آ یعنی کہ راضی نہ انت۔ انگا گوشی ما پلانی وڑ چیا نہ، آ وڑ چیا نہ، فلانی وڑ چیا نہ۔ زندگی بھر ہمیں باغ دوڑ توکا یہاں تک کہ موت کے تو آئی سرا حملہ کنت۔ غفلت ءِ توکا زندگی تک موت حملہ کنت۔ زندگی بھر بس سیرگانی نگندی۔ تو منی عزیز، رشوت چی ہی؟ رشوت ہمیں چیز نام انت کہ یعنی ما سیر نہ کئی منا برسی، ہب ہب ما۔ تو منی عزیزاں، اے وڑا چی بیتے؟ معاشرے توکا ظلم ءِ دروازہ پچ بنت، ظلمی ظلم بیت، ظلمی ظلم۔ حقیقت اگر بچارے، ظلم ءِ بنیاد یعنی کہ رشوت انت۔ رشوت ءَ چی رند پدا اے دگہ مطلب اشیں کہ کانت انت، سود انت و آ دگہ چی گوشنت، جوا انت و آ بگر بداری سجیں چیز، یعنی ہمیش انگلش ءَ گوشنت کرپشن۔ وقتی کہ تئی ملک کرپشن ءَ چی پاک نہ بی، یقین کا تو بہ نہ سدرے، ہچبر تو سدرت نہ کنے۔ اور خاص کر اے جمہوری حکومتانی توکا، ملکانی توکا، اے وت تو کموکے وتی دماغ ءَ لڑائیں تے ہرچی سمجھا کیت۔ یک مردمے 5 سال واسطہ حکومتی سرا کیت، آ رو پارلیمنٹ اسمبلی تک سر بی، ایم این اے بنی، ایم پی اے بنی، ہرچی بہ بنی، تو اشی واسطہ چچو ادا پشتا خرچہ کنت۔ تئی خیال چی اشی جلسانی سرا خرچہ مذاقی؟ اے ریلیانی کشگ، اے مردمانی ٹہینگ، اے مردمانا دیگ، اے خرچہ کنگ، اے زر ریچک، تجوریانی دپ پچ باں، اے ٹیم با اشانی زر در کایاں۔ تو چی گوشے زانا اے کہ رو اودا سرو بی، پدا وتی اے سجیں خرچ کتگینا نکشی؟ اے چونیں گپے کہ نکشی؟ چہ یکی صداں یک و لکاں ہزار۔ سمجھتے نا، انچینی بی بی کہ بلی توری اسمبلیاں توکا انت۔ اشیا چہ باوجود آئی لوگ کچایاں، جیسے کہ مفتی محمود رحمت اللہ علیہ بوتا۔ اے مخلوق اس کے الزام جنا، اے علماء کرام یقین بکا، اگر کرپشن ثابت نہیں، گڑا چہ ثابت تو کت نہ کو؟ تی نیبا چہ ثابت کت نہ کو؟ بس گپے جنگ ورکا زان۔ انو جو یک خان صاحب یا روڈ ایکسیڈنٹ شہید بو، عبدالشکور صاحب، حج حاجیانا چون انتظامی دا، برو لوگے بچار۔ آئی وفاتی چی بعد آئی لوگا چا لوگ شداہگ لوٹن، لوگ اورا ریچگایا۔ آیا آ بھی اسمبلی ممبریت۔ تو آیا ای وڑ پرچہ خدا ترسی مردم پرچہ مئے ملک توکا کثرت گوما نیست؟ سمجھتے نا؟ تو نتیجہ صاف ظاہر ہمیں در کیتے کہ وقتی کہ ای پدا حکمران بنا یا میں شمے سرا کاں وتی خرچ کتے نا لازم ترگی، آئندہ پدا را انتخابات کنگی، آئندہ پدا را آگی، چون کا اگر نہ کن، مثال یک کم کی سوچ بکن، اگر ای وڑ نہ کن، چون بکن؟ یعنی وت راہ ہموار کتا داتگاں کہ بکنت۔ نو ظاہریں آ پدا ما سرکاری ٹھیکیدارا چی اور ایدگہ اسکیمن چی، چیزن چی، سمجھتے نا، وتی ہما ترتیبا زان، ہر کہ وتی کارا ماہر انت۔ ہر مردمی بی بی وتی کارے توکا ماہر انت، ازان کہ من چون بکن۔ تو منی عزیزاں، یہ بلائیں قبرے قیامتی است، اودا تو پدا چون کنے؟ قبر و قیامت فکر پرچہ نیست؟ اللہ رسول جست کو، من المفلس؟ او منی صحابیاں، منا جواب بدے کہ مفلس کے انت؟ صحاباں گو، واجہ، المفلس من لا درهم له ولا دینار له۔ مفلس ہمائیں کہ آرا درہم نے، دینار نے، سہر و زر و مال نیست۔ واجہ فرمائے، منی امت مفلس آ نہیں کہ آرا زر و مال نیست۔ منی امت مفلس ہمائیں کہ قیامت روچ کہ بی، آئی بلائیں بلائیں اعمالاں باری، چچو حج کتا، چچو عمرہ کتا، نمازی بھی کتا، شریں کاری باز کتا، ادرو نیکی شی کوہ پیما انبار بنت۔ نو مردم کایاں تیشی منی سرا اے ظلم کتا، منی سرا اے ناجائزی کتا، منی اے حق تلفی کتا، منا فلان روچا فلان نقصی داتا۔ سجہیں ایشی نیکی دیگ بچہ قیامت دگہ زر و مال ونی۔ ایشیا چہ بعد بھی مردم پیدا کنت، شتمنی ھذا و ضربنی ھذا و اکل مالی ھذا، اے درو مشکلات کیس انت۔ واجہ فرمائے، پدا مردمانی گناہ ایشی چکا لڈگ بنت، یہاں تک ایشی نو گناہ بلائیں کوہ قدا سر بنت۔ نو ایشرا نیکی نی، سجا گناہ انت، قیامت ہمیں وڑا فیصلہ بیت۔ نو اللہ فرشتانا حکم داں، خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ، بگرے تی گرانی کنے، توک مان کنے، جہنم برے دوری دیتا۔ یہ کجام مردمے ہمیں کہ حجا سیری نہ کتا، ہر وقت حجا بچار گون انگو۔ من نوشی حج، حج فرض ہیں، لیکن یہ نہیں کہ تو حرام زرانی سر حج بکن، دگرے زرانی سر حج بکن، ناجائز زرانی سر حج بکن، عوام زرانی سر حج بکن، یا کہ دگرانا دھوکہ بدے حج بکن، ملاوٹ بکن حج بکن۔ مرچاں انچیں ملاوٹی درتکا گپ نہ بیت۔ یک روچ یک پیماز والے گروگا، گوشی پیماز ایکا پاکا بلا بلا شرے، توکا درو خرابی پیپے سرا مان کنن۔ پیپی توکا گونیا مان کنن، نو پیپا را کچرا مان کنن، ایکا پاکا شرے، پیپا کشا کچرا توکا گارا۔ نو کہ تو ای زورے پچ کنے، ای درو ترا نقصان۔ ای یکی پیماز نہ ات، ای شیرے گوما ات، ای ایکانی گوما، دو نمبر ایک تک بنگائیں، دو نمبر شیر بنگائیں، ہر چی دو نمبر چلگائیں، انجکشنانی سرا بارے چی چی نہ بوگائیں۔ ای منی و تی قومارا، منی تی تجار وارینگائیں، تو منی تی تاجر منی تی گوما کنگائیں۔ میں کس کس کے ہاتھ میں اپنا لہو تلاش کروں، تمام شہر میں پہنے ہوئے دستانے بہت ہیں۔ صرف یک ادارہ نہیں، ہر کن چوش انت۔ ہر کسی دسترسی، جس کی لاٹھی اس کی بھینس۔ یہ وڑا چون معاشرے توکا من کہ ما صرف حکومت را صرف اور صرف ذمہ دار قرار دیاں، لیکن منی جند چی کنگا ہے، من تو چی کنگا، منی تی چی زندگی، من تو آئی بارا بالکل بے حالا۔ من تو اگر وتی نجی کاروبار توکا بھی رکاوٹ کنا، ملاوٹ کنا، دو نمبری کنا، گڑا تو بگوش۔ گڑا معاشرہ زارے درو ہمیں وڑ بیت۔ تو منی عزیز، اے معاشرہ پہ گپ شر نہ بیت۔ باز مردم گوشی، اے دگہ سب درو رشوت ورگا ہیں۔ گڑا درو ورگا مطلب تو کنے گو انو یک بیماری بیتی، درو بیمار، گڑا تو ترا علاج نہ کنے، تو کہ درو وش نبا، من نری علاج ہے، یو گپی نہیں نا۔ بیماری واسطہ درسن ساری تچیت، جہاز ٹکٹ کن تچیت۔ ای گپا نہ جان کہ آدگہ بیمار انت کہ آ علاج نہ کنا من نکی، بلے رشوت باری گوشی تاکہ آ مطلب اشیں کہ درو یلا نہ دیاں، ما چو یلا نہ دی، درو کہ رشوت یلا دیاں، گڑا آخری من بھی کہ میں یلا دی۔ تو ای حال میں اتکا۔ معاشرہ توکا تو یلا دے، تاکہ تو دگرے واسطہ نمونہ بہ بنے۔ فلانی یلا دات۔ رندا کہ عہدہ کہ ختم بھی ہوا، پدا وقت شر بیت۔ سمجھتے نا؟ در جوانی توبہ کردن شیوہ پیغمبری است۔ در جوانی توبہ کردن شیوہ پیغمبری است۔ وقت پیری گرگ ظالم می شود پرہیزگار۔ نو کہ شیر کہ نو پیریں، نو دنتانی مان نی، نو گوشی من بزرگ ہوں۔ نو ما اللہ والے و من کس سر نقص نہ، تو ترا کہ دنتان جند، پنجگ جند نی، نو تو بزرگ نبے کہ بزرگی۔ تو شر نبے کہ شر۔ عہدہ توکا، وتی طاقت توکا، وتی برم توکا، وتی عروج توکا، وتی سٹے سرا، اگر تو نیک گڑا تو اللہ را پسند ہے۔ یقین بکن کہ میں توکا ہر کس کہ شر شر عہدانی سرا نندی، آ گوشی بس من و نو من، بس۔ بس من و نو من، من تا نکشتا بے نہیں۔ تو منی عزیزاں، اے گپ اگرچہ ہما مردمان خراب لگن کہ ہمیں کارا ملوث ہیں، لیکن حقیقت اشیں کہ تی فائدہ گپ۔ حقیقت اشیں کہ ایتی خوبی گپ۔ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم خیبر فتح کنت، تو فیصلہ ہمیں بھی کہ سالانہ ہرچ نائے کے بھی دو حصہ، دو ٹپ، دو مطلب حصہ بنت۔ بالکل ما اشانا دو حصہ کنا، یک حصہ شمے، یک حصہ مے، ہمیں گپے سرا فیصلہ بوت۔ اشاں منت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن رواحہ را راہ دا کہ نا ٹیم پورا بوتا، نو آمین اشاں نا نظار تک نو برو۔ تو حضرت عبداللہ بن رواحہ کہ شت، سمجھتے نا، دو ٹپ نیم کتنتی، یعنی کہ دو حصے کتن، کجا من زور اختیار دات، ای کپا زورے، ای کپا زورے، دو حصہ کتن۔ تو اشانی ہما مسترین اتکا، ہما جو سردار اتا، گوشتی، واجہ تو چوکا ناہا سہ حصہ کن۔ سمجھتے نا؟ ما وتی جنینانی سہرن کشن ترا دیاں، مال ہرچی لوٹے ترا دیاں۔ سہ حصہ کن، دو حصہ میں، یک حصہ شمے۔ یعنی صحابیہ را رشوت دیگا انت۔ صحابی اللہ رسول تربیت یافتہ، صحابیہ را چونے مطلب بچار پیش دارگا ہیں سبز باغ۔ تو گوشتی، منا و چونئی شمے سر نفرت دی۔ پدا تو نندے منا رشوت آفر دیے۔ منا نو تو نندے وڑی گپ جنے، من نندی نو رشوت قبول کئی نو، یک حصہ منظوری نو دو حصہ ترا دیں کہ تو منا سہر دیے، زر دیے۔ ایشاں وقتی کہ واجہ غصہ را دیست، لرزگا لگتا۔ نا، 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 واجہ، ہما وڑ تئی شریعت گوشی حکم بی۔ او واقعی پدا چالاکی مردم اتاں۔ واقعی میں تورات ء بھی ہمیں وڑیں۔ رشوت حرام ہے، رشوت پیش کنگ شر نہیں، انصاف ہے حکم ہے۔ نو یعنی، گوشتی شر گڑا مارا اے لاٹ مارا پسند ہے، میگی۔ سمجھتے نا؟ یعنی اے یہودیانی فطرت ات رشوت۔ رشوت ہمیشانی کار، مرچی میں مسلمانانی توکا اتکا۔ یقین کن، یک زمانے رشوت شرمندگی بوتا۔ رشوت ء لوٹوکا لوٹت نہ کتا۔ نوں انچوشیں کہ ڈائریکٹ ترا گوشی، بھئی چاپان، مرچا رشوت نام چاپان ہے، چاپان دیے گڑا تی مسئلہ حل بی۔ چونے وشیں بچا چاپان۔ سمجھتے نا؟ چاپان اگر دیے یا کسی واجہ را خوش کن گڑا تی مسئلہ حل بی۔ سمجھتے نا؟ تو یعنی ہمیشی واسطہ مردم داشتا، پہ دستخط کنگی ء واجہ را خوش کنگی انت۔ حالانکہ ہمیں واسطہ نشتا، تنخواہ ہمیں واسطہ گرگا ہیں، لیکن پدا بھی خوش کنگ لوٹی۔ تو منی عزیزاں، اگر ای وڑ کہ بی بی، وقتی کہ چو کفر از کعبہ خیزد، کجا ماند مسلمانی؟ وقتی کہ ادارہانی ہما قانون ساز و قانونانی نافذ کنوک وقتی کہ وڑ کناں، گڑا ای دگران چی گناہ؟ گڑا ای دگہ چون بکنن، ای دگہ کجا بروت؟ حتیٰ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جو یعنی قرآن آیت جو تشریح فرمائے تو واللہ مردم چمانی ارس درکار۔ واللہ ہما مردم کہ اللہ خوف بی بی ہمائی چمانی ارس درکار۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ آیت بارہ فرمائنی، وقتی کہ اللہ پاک فرمائے، ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون۔ کسی وتی مالن، او مردماں، باطل مال وروکائی مکنت۔ وت مہ وتا ناجائز و باطل یکی دومی مالا مورت۔ او یک مردمی آرا گراں مکنے، مبرے حکامانی کرا، حاکمانی کرا، عدالتانا مبرے پری گپا کہ آئی مالا من ناجائز بوری۔ اور تو بھی زانے کہ آئی مال ناجائز و گناہی کہ من ورگا ہوں، تو شر زانے، لہذا ای کارا مکنت۔ نو اشی صاف واضح واجہ فرمائیت۔ باز مردم کہ منی کرا مسئلانی حل کنگا، زمینی مسئلہ یا دگہ مسئلہ، او کیت ہما مردم کہ ناحق، ناجائزیں چالاکی کن، زبان وشیں، فصیح و بلیغیں، بلائیں زبانی پرے وش گپا زبر انت۔ وتی گپا ایر کن منی دیما، منارا ما گپاں جان، جبکہ مال آئی نہیں، آ ہم زان کہ منی نہیں۔ اور دومی کہ حقیقتا مال یا گپ جت نہ کن، یعنی آرا گواہ بھی نہیں، یا گپ جت نہ کن، بلے حقیقت مال ہمائی۔ اور من نندین و مالا چست کئیں دی ہما مردمارا کہ آئی نہیں، چا کہ آرا گواہ بھی است، وش گپائیں بھی، اور قسم و سوگند و درو کنگا انت، قانونی تقاضاں پورا کنگا انت۔ تو من محمد داتگیں مال پرائی واسطہ حلال نہ بیت۔ اندازہ بجن۔ اگر من محمد چست کیاں یارا مالا دی پرائی واسطہ حلال نہ بیت۔ سمجھتے نا؟ چیا کہ مال کہ تئی کہ نہیں، چون حلال بی؟ نو واجہ فرمائے، ما عالم الغیب نہ ہوں، منی کرا کہ ہما شرعی تقاضا پورا با، من وٹ فیصلہ کیں۔ نو یک مردم یارا زمین نہیں است۔ آئی زمین بلائیں زمین نہیں، آئی جندے گے، پت و پیروکی ہے، دومی مردم چالاکی حرام خوری۔ چاری زمین نشی ہے، یہ زمین نارا دیگہ بہا بھی نہ کان، چو ایر انت، لہذا اشی زمین نو ہتیا کنگی انت، قبضہ کنگی انت۔ نو چون کن، رو پٹواری صاحب گما، کسی گما بھی رو مشورہ کن۔ آ گوشی تو اشی سرا کیس کن، لہتے گواہنا، مرچی گواہ و 5000 و ہزار بھی رسی، یقین بکن۔ یکے را 5000، 10,000 بدے تی واسطہ وقت گواہی دنت۔ بلے اگر آ گوشی بھئی ما قسم قرآن دم بھی، بلے وا 5000 رسی۔ نو ایرو کیس کار لوٹی بھئی گواہ، بس گوشی منا دگہ گواہ نے، منی گواہ میں منی سیاد و مردم۔ سمجھتے نا، میں پت و پیروکی زمین نی۔ نو ای باقاعدہ جھوٹائیں سب کچھ بنائیں تئی زمین منی انت تو گواہ بھی کائیں تو گواہی دیا، بلے حقیقت زان منی نہیں۔ اللہ رسول فرمائیں قیامت روچا ہفت زمین اشی گورا دیگ بی۔ ہفت زمین اشی گورا دیگ بی، پوری زمین اشی بڈا دیگ بی۔ ای زمین اشی واسطہ حلال نہیں کہ زان کہ من ناجائز حکام کرا شربو اور رشوت دات و کجام وڑا وتی کارا را ٹہین، ای زمین پر اشی واسطہ کدی بھی حلال نہیں۔ واجہ فرمائیں، من اخذ شبرا من الارض ظلما، یک بچلی زمین تو ظلم یک کے ببرے، قیامت اللہ پاک ہفت زمین تی گورا دنت۔ مروچی باندا و اے چیز چے بنی انت۔ چچو مردماں چچکانی زمین قبضہ کتگ انت۔ ناجائز دگرانی زمیناں را پلاٹنگ کتگ انت۔ ناجائز زمین بہا کتگ انت۔ ناجائزانی سرا کیس کتگ انت۔ اور زر وارینگ آیاں، دیگ آیاں، تجوریانی دپاں پچ کنگ آیاں۔ آ دیمے مردم قسم و سوگندہ تیار انت، مرچی و قیامت و قبر خوف و نی۔ اللہ قسم انت۔ یک گوشی یک انچیں مردمی آرا زمین کہ قبر کو، درو مردم ہما قبر سران تک گڑمبگے آوازی کو۔ آئی جندے براتا کو اشرا بلے۔ شی بازین زمین قبضہ کتا، اشرا بلے، ای خدا بزان تو ہمشی کار نو ہچ مکنت، برونت۔ یعنی کہ اللہ بزان ای گوندے چی بوگے۔ لیکن مرچی خوف انچو درتکا، قبر ترس و نی۔ مروچی زمانہ قبرانی سرا ننداں چرس و تریاک و منشیات و ٹیپ گونی گانا گوش داراں، یقین بکنت۔ قبرانی سرا نشتگاں دیوان انت۔ قبرانی سرا نشتگاں تو دنیاداری انت۔ قبرانی سرا مجلس و دیوان لگائن انت۔ مرچی خوف کج انت؟ ترس خدا چو مرگ وڑا بانزلان شو۔ اللہ ترس درتکا منی عزیز۔ تو ای پیم اگر حالات انت، تو چون پدا گڑا مطلب اشیں کہ من تو گوشاں کہ اللہ رحمت بریچاں، اللہ پاک میں گوشمے سرا آسانی بکنت۔ ظاہر ہاں المی بنت۔ او دا بچا شتگاں اسلام آباد آ چی بوگا انت۔ سمجھتے نا؟ ہمیں گپ جنگ و ہمیں پریس کانفرنس و ہمیں وتی حق ء گپ کہ بھئی میں مردم گار ہمیشی واسطہ چچو پریشان انت۔ آنی پریشانی من تو اندازہ کت نہ کناں۔ گیس چہ سوئی ء در کے روت انت کہ سرو بی برے کجا کجا، بلے ہمے تئی سوئی مردم دار بسوچیت یا کہ ہمے کپسول، ہمے کپسول و ہمے چیوشتے سلنڈر پر بکنت۔ تو مطلب اشیں کہ ای وڑ کہ دنیا نظام بی بی گڑا ظاہر ہے کہ اللہ پاک کدی نہ کدی وتی گرفتا کہ اللہ گوشی چمن چی نڈر نبے کہ من شپا وپتگیں وابا تی سرا عذاب را دات کئی اور روچ رحمانی بھی من تی سرا عذاب را دات کئی، من کس جست بھی نہ کن۔ یقین بکن، ما و نشتہ انتظار ہے کہ اللہ کدی تی عذاب کے۔ فأتنا بما تعدنا إن كنت من الصادقين۔ انچو گوستگیں قوماں گوشتا، او پیغمبر، تو ارو مارا عذاب چی ترسینے، کجے تی عذاب، را دے عذاب اگہ تی راستہ۔ مرچی میں حال ہمیشی، یقین بکن۔ مروچی ظلم ءِ دور انت، ناجائزی ءِ دور انت، رشوت و ڈاکہ و دگر ءِ سرا ظلم ءِ دور انت۔ ای دور اللہ وت رحم بکنات، ہر نیمگا تو بچار مردم ذلیل انت و مردم پریشان انت۔ لیکن یاد بدار برزا یا خدای است۔ ظلم ظالمارا روچی نہ روچی سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندئے درا کپیت۔ مرچی جنئے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ یعنی ظلم چی چیزی؟ ظلم خطرناکیں چیزی۔ خرابی ز بیداد بیند جہان، چو بستان خرم ز باد خزاں۔ تئی چی خیال ہے کہ ظلم شریں چیزی؟ ظلم باز تباہی ہے۔ تو منی عزیزاں، منا و ترا وتارا سدرینگی انت، اشی ءَ چہ ساری کہ من تو تباہ بباں۔ اور یاد بدار، یعنی کہ وقت ءَ 1700 صدی ءَ ہنگا علماءانی یک مچینی بوتا، مردماں علماءانی گپانی سرا چلیتگاں، علماءانا یک کرداری بوتا۔ رندا ای شومی انگریز کہ ات، ایسٹ انڈیا کمپنی نام سرا اشی پورے ہندوستان سرا قبضہ کت۔ رندا پدا علماء ہاں، یعنی یقین بکن، یہ انگریز آرا تاچیں تو علماء، لیکن علماءانی کردار کشی انت۔ ورنہ ہمینچو انگریز مورخ ولی کی ہمینچو علماء قربانی دا اشتوا گپ نیست۔ انگریز ظالم کہ ات اشیا پوری دنیا توکا علماء کردار آرا خراب کت۔ مرچی باندا تو بچار علماء نا کوئی کردار نیست۔ بیچارگانی صرف ہمینچکیں کہ بدی وتی نماز، وتی بیان کنن، دگہ آنا کوئی کردار نیست۔ کردار ہمانی انت جو مطلب اشیں کہ علماء بیزار انت یا کہ دین بیزار انت یا کہ ہما جو مطلب اشیں کہ گوشن کہ بھئی مذہب بس انچو کہ ڈنی ملکانی توکا برائے نام ادا بھی انچو بی بی۔ یہ حال مرچی بنتا۔ تو مرچی زمانہ قوت سیاسی مردمانی دستا ہے، سیاسی قائدینانی دستا ہے۔ اگر ای محکمہ، اگر ای سیاسی جو جماعتاں ای شر بباں، ای منندہ سوچ بکناں کہ بھئی مارا قوم خدمت کنگی انت، مارا مخلص بوگی انت، باز ما مردمانی وارتا، باز وعدہ کتا، وعدہ خلافی کتا، باز آرا ما مطلب اشیں کہ ڈاش داتا، قول پاکستانی یک لفظ استے جگاڑ، ما جگاڑ باز کتا، نو مارا بس ایں۔ اگر ای گندے گروپ توبہ بکن، خدا قسم ہے کہ پاکستان تقریباً گیشتری مسئلہ حل بنت۔ لیکن توبہ چونکہ بکاں، بلی کی گلے میں گھنٹی کون باندھے؟ نو یکیا کہ وارتا کو مطلب اشی کہ ورگ مزہ دیستا، یکیا کہ سیری و آبادی و زر و چیزانی وقتی کہ ہما محبت دیستا، باز مشکل، من نوشی ناممکن انت۔ قول انگریزانی انفوسیبل نہ انت۔ لیکن گپ اشیں کہ یعنی ممکن ہے کہ اگر بکناں، بلے اگر بلوٹاں، بایدیں مئے سیاسی قائدین درو مل کر یعنی یک تہیہی بکنت کہ بھئی عوام آرا ما باز تکلیف داتا، نو بس ایں، نو عوام گوما ما انصاف کنیں، نو ما عوام گوما شریں کردار کنیں، انچو کہ صحابانی زندگی بچار۔ دعا کنیں مئے مدرسہ اللہ آباد کا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.